Bonjour à tous, j'espère que vous allez bien. في هذه الفيديو ان شاء الله غادي نديرو الشابيتر الثالث والرابع والخامس في لو ديرنيي جور دان كونداني ما فيهمش شي حاجه كثيره. نبداو بالشابيتر الثالث. عندنا لو ناراتور كيهضر لنا فيه ولا كيبين لنا فيه انه كيعتبر كاع الناس كونداني ا مور، ولكن ان جور اوتر شي نهار جايته هما المهم كلهم كونداني ا مور واحد النهار. فوالا بحال هكا هو كيعتبرهم، و بحال كيعتبر بلي لا تنفذت ليكزيكسيون راه غادي يتحرر من المعاناه ديالو. هادشي دليل كيبين على انه بدا كيتقبل الفيرديكت ديالو. هادشي اللي كاين في هاد الشابيتر هذا. نبداو بسيتوياسيون. عندنا لو كونداني considère condamné à mort un jour ou autre, il semble accepter son verdict. Il ne regrette pas trop de choses. ولكن حنا غنتفاداو هاد الجمله حتى غنديرو ديريكت باش بلا ما نطولو. Il pense qu'à travers son exécution il sera libéré de sa souffrance. Voilà هادشي اللي كاين في لا سيتوياسيون. Le condamné considère tout le monde condamné à mort un jour ou autre. Il pense qu'à travers son exécution il sera libéré de sa souffrance. هاد الجمله هادي كتبين بلي بحال بدا كيتقبل الفيرديكت ديالو. Il semble accepter son verdict. صافي هادشي اللي كاين. il ne regrette pas trop de choses. في الشابيتر الثالث ما كايناش شي حاجه بسيطه، حتى لاحظتوا راه يعني قصير بزاف. داكشي علاش اكتفيت فقط بسيتوياسيون. بلا ما نطولوا اجي ندوزو للشابيتر الرابع. هاد الشابيتر الرابع حتى هو ما فيه شي حاجه، فيه غير ديسكريبسيون ديال بيسيتر كيفاش دايره. بلي من بعيد كتبان بحال شي قصر، ولكن عن قرب كتبان بحال شي دار ميزيرابل وديلا ماشي غير ميزيرابل، ولكن حتى دار يعني مقناطه وخيبه. هادشي اللي كاين في هذا الشابيتر الرابع. دونك ان شاء الله حتى هو غتكون فيه سؤال واحد واخير اللي هو سيتوياسيون. Situation عندنا سهله. description de Bicêtre où là le narrateur nous décrit la prison de Bicêtre. Description de Bicêtre. De loin ressemble à un château. Mais de près c'est une maison misérable. C'est une maison misérable. وإلا لاحظتوا هو في الشابيتر الرابع عندنا vue de loin. Cet édifice a quelques majestés. Il se déroule dans l'horizon. Au front d'une colline et à distance garde quelque chose de son ancienne splendeur, un air de château de roi, mais à mesure que vous
approchez, le palais devient Masure. Ou Masure, هنايا une maison misérable délabrée. دونك هادشي صراحه اللي كاين في هذا الشابيتر هذا وهادشي اللي بان ليا فيه. داكشي علاش غادي ندوزو دابا للشابيتر الخامس. الشابيتر الخامس كيهضر لنا فيه لو ناراتور على التصرف ديال لي غارد معاه، كيفاش في الايامات الاولى كانوا كيتعاملوا معاه مزيان، ولكن من بعد صافي ولاو كيتعاملوا معاه كباقي السجناء. و ان سيغتان فافور غادي يعطيه شي معدات بحال مثلا هذيك الريشه، ديك البوله، غادي يعطيه المداد باش غادي يكتب. صراحه صافي هادشي اللي كاين في هذا الشابيتر الخامس، حتى هو ما فيش غران شوز. المهم الافكار اللي فيه كما قلت l'attitude des gardes envers le condamné. Où les premiers jours, il a été bien traité, puis brutalisé comme les autres prisonniers. وحاجة الثالثة اللي نسيت ما قلتهاش، بلي أنه نجح أنه réussit à améliorer ses conditions de prisonnier. نجح أنه améliorer ولا يحسن من الوضعية ديالته يعني سجين. كيفاش أنه عن طريق التعلم ديالو لارغو هو الهضره باش كيهضروا تما في الحبس. فوالا هادشي اللي كاين صافي. اذا ندوزو سيتوياسيون. نقدروا نقولوا لا réussite du condamné à améliorer ses conditions de prisonnier, par exemple par les l'argot pratiqué aux prisons, ou un certain faveur lui donne du papier, une plume et une lampe pour écrire. Ou là l'attitude des gardes envers le condamné. Ou là le séjour à Bicêtre, comment les premiers jours il a été bien traité par les gardes, puis brutalisé comme tout, ou là comme les autres prisonniers. Le séjour à Bicêtre. Le séjour à Bicêtre, les premiers jours. Il a été bien traité, mais puis brutalisé comme les autres prisonniers, comme les autres prisonniers. ولا نقدروا نقولوا لا ريوسيت، يعني هنا بدا كيتأقلم معاهم، والدليل على انه بدا كيتأقلم معاهم هو انه تعلم لارغو اللي كيهضروا به تما في الحبس. لا ريوسيت دو كونداني améliorer ses conditions bien. Voilà, à améliorer ses conditions comme bien en tant que prisonnier. Là, ses conditions de prisonnier. ERS كيفاش قلنا améliorer ses conditions de prisonnier، يعني commencer de pratiquer l'argot là، parler l'argot، المهم ولا كيهضر l'argot حقاش تعلم ليه parler l'argot، pratiquer aux prisons. Maintenant reçu, là le condamné a reçu du papier, une plume, une lampe
écrire ou bien pour commencer l'écriture. فوالا هادشي اللي كاين في هاد الشابيتر الخامس. ما كاينش فيه شي حاجه كثيره، هادشي علاش كيهضر سيتو، لا هو لا الثالث الرابع الخامس. المهم كنتمنى نكون فتكم واستفدتوا من هذا الفيديو، ونخليكم في امان الله.